ਬਸ ਅਸਾਂ ਸਾਰੇ ਦੋਸਤਾਂ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਵਿੱਚ ਆਪਣਾ ਇਹ ਸਬਕ ਸੁਣਦੇ ਪਏ ਆਂ ਭਰਾਵੋ ਅੱਲਾ ਸਈਆ ਇੰਝੀ ਚੁੱਪ ਵੀ ਚੰਗੀ ਕਹੇ ਨਹੀਂ ਆਜ਼ਾਦ ਨਜ਼ਮੇ ਸੇ ਅੱਲਾ ਸਈਆ ਇੰਝੀ ਚੁੱਪ ਵੀ ਚੰਗੀ ਕਹੇ ਨਹੀਂ ਜ਼ਾਲਿਮ ਕਾਤਿਲ ਤੇਰੇ ਬੰਦੇ ਨੰਗੇ ਕਰ ਕਰ ਮਾਰੀ ਵੈਂਦਨ ਅੱਲਾ ਸਈਆ انجی چپ وی چنگی کہنی ظالم قاتل تیرے بندے ننگے کر کر ماری ویندن ظلم دے کوٹ اساری ویندن اللہ سیاں انجی چپ وی چنگی کہنی انجی چپ وی چنگی کہنی کہتا ہے سی نہ ہر لفظ بدلو نہ حرف کھرچو نہ لفظ بدلو نہ حرف کھرچو کہیں دی عزت نہ شرف کھرچو جے مر گیو تا مکان گھنو جے زندہ ہیوے تا ظرف کھرچو سارا وسبا چکڑ چلے سارا وسبا چکڑ چلے بابا بھج گئے مارنا ٹلے سارا وسبا چکڑ چلے بابا بھج گئے مارنا ٹلے اے اسمان تے کیا پیا تھیندے کاویں نال پہ بھڑدی ہلے اے اسمان تے کیا پیا تھیندے کاویں نال پہ بھڑدی ہلے ہک مزدور ہے ٹردا ویندا زخمی ہاں اے ہاں تے سلے ہک مزدور ہے ٹردا ویندا زخمی ہاں اے ہاں تے سلے سرو ننگی دیکھو لوگو پیرو رانی ہاتھ چ دلے سرو ننگی دیکھو لوگو پیرو رانی ہاتھ چ دلے اکھیں بن پر نالا وانجن دل دے اندروں لسک دی کھلے عید دا دینے ہک بردے کو بخ دی گشے مونج دی گھلے عید دا دینے ہک بردے کو بکھ دی غشے مونج دی گھلے تن دا ماس ادھڑ دا ویندے سوچ کو دردیں لیتا چھلے زفر لکھ دے گھانن اندروں مو سا دے تے سکھنی کھلے مو سا دے تے سکھنی کھلے زفر لکھ دے گھانن اندروں مو سا دے تے سکھنی کھلے مو سا دے تے سکھنی کھلے مہربانی